اتھاں پہنچ ڳئے ہیں، ادنی ودا کوئی، شان ودے، ادنی کݙے ڳئے وے؟ تو لیلا اچانک بیمار تھی ڳئے، شل تھیا کھڑے بالکل، شاید گرمی شرمی لڳی سی۔ تے ہݨ ڈاکٹر کوں آ۔ گرمی کتھے ہے؟ اݙو ودی ہے۔ تیں ݙٹھی ہے گرمی اڄ؟ ودی ہے۔ نہ، نہ، تیکوں لڳی۔ یار، اڄ نا ݙیہاڑ زیادہ برا گزرے، ٹینشن وچ گزرے۔ فجر فجر نال تے ٹینشن تھی ڳئی۔ ویڈیو پہلے جیڑھا فجر والا ولاگ چاڑھی میں، او نا کل والا، او نا پہلے غلط طریقے نال۔ السلام علیکم دوستو، تے کیویں تہاݙے حال؟ تے اڄ دی وی ٹینشن کر ݙیو ختم، کیونکہ اڄ دے ولاگ وچ آ ڳئے ہیں۔ تے اڄ دا مزیدار ولاگ شروع کرݨ کے پہلے تساں ساریاں کولوں ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب تے پیج کوں فالو کر ݙیو۔ تے اوندے بعد کریندے اڄ دا مزیدار ولاگ شروع۔ تے ہݨ ویندا پیا میں نا ٻاہر تے کل داݨے سٹا ہے، اٹا پسواݨ واسطے، تے ہݨ ڄلدے ہیں داݨے چاوݨ۔ اٹا چاہنے ہیں، پچھا انشاءاللہ۔ ویندا پیاں ٻاہر تے ٹائم پاس تھی ویسی کافی چنڳا۔ ٻیا پتہ نہیں سارا نصیب کیویں ہے، پتہ نہیں کیا ہے۔ جݙاں اساں جوڑا کالا پیندے ہیں نا، اوں ویلے اٹا ضرور چاوݨا پیندے۔ جݙاں تجربہ ہے، جݙاں کالا جوڑا پیسوں اٹا ضرور چاوݨا۔ اتھاں پہنچ ڳئے ہیں، ادنی ودا کوئی، شان ودے، ادنی کݙے ڳئے وے؟ نیٹ تے۔ بجلی وی کوئی نہیں، پکھا بند ہے۔ واپس ول آیا، ٻاہر ہل کے ول آیا، کیونکہ اتھاں بجلی ہے کوئی نہ، میݙے موبائل دی بیٹری بالکل لو ہے۔ تو لیلا اچانک بیمار تھی ڳئے، شل تھیا کھڑے بالکل، شاید گرمی شرمی لڳی سی۔ تے ہݨ ڈاکٹر کوں آکھ آیا، اوں آکھیا آندا پیاں، تے ولا ڈاکٹر جیڑھی شے آکھسی ݙسیسی، او تساں کوں ولا شیئر کریسوں۔ دوستو، لیلا نا ݙنگراں والے ڈاکٹر کوں ݙکھائے سے تے اوں آکھے کہ انہیں کوں گرمی لڳی ہے زور دی، تے انہیں کوں پیناڈال دا دوا ݙیوائے تے ٻیا دوا ہے، بندیاں والا پیناڈال دا دوا ݙیوائے۔ پچھے ایویں کریسوں کیونکہ گرمی جو لڳی انہیں کوں زور دی، ولا دوا بݨائی پوسی۔ دوستو، ہݨ نا لیلے دی طبیعت کترا خراب ہے، پچھے ہݨ نا تے 1 وڄ کے 30 منٹ ٹائم تھیندا پیا تقریباً۔ ہݨ اوندی دوائی گھنݨ ونڄݨا، دعا کرو کہ شلہانی مڑ دکاناں کھلیاں پیاں ہن، لیکن مسئلہ ٻیا ہے، ہک منٹ تساں ݙکھینداں۔ اے نا موٹر سائیکل دی ہوا ٻہوں گھٹ ہے، بس پہنچ ونڄوں خیر نال، ٻہوں گھٹ ہی سی ٻہوں۔ ہک پیناڈال دی دوائی ݙیوائے سی۔ ݙیکھو۔ او خان، چائے پیݨی ہے؟ مہربانی سائیں۔ ٹھیک ہے خان۔ صحیح خدمت۔ او خان۔ ہک پیناڈال دی دوائی ݙیوائے سی۔ خان، سیرپ پیݨا سی۔ تے یار، اوندے بعد اتھاں گھوٹے والے ڳئے ہیں، اساں آکھیا گرمی شرمی ہے، گھوٹا پیوں، لیکن گھوٹے والے آکھیا میرے کول گھوٹا کوئی بھیڑا پیا، ادھے گھنٹے دے بعد آویں۔ اساں آکھیا ادھے گھنٹے دے بعد توں فائدہ کوئی نہیں۔ دوستو، ہݨ نا دوا گھن کے آ ڳیا پیناڈال دا، تے گرمی اتنی ہے، ہݨ میرے سر درد تھیوݨ شروع تھی ڳیا، ہوا تتی ہے فل زور دی۔ ہݨ نا موٹر سائیکل کوں فائنلی پنچر لواوݨا کھڑا آیا ہے، کیونکہ فجروکا ݙو ترے دفعہ اوندی ہوا ٻاہر چکے ہے۔ تے وجہ ات واسطے ہوا نکل ویندی ہوسی، پنچر ہوسی چھوٹا موٹا شاید، تے ات واسطے اساں آکھیا پنچر لواوݨا کھڑا ہی آؤں۔ تے جو چائے کرینی ودی ہیں۔ ہاں۔ کھنڈ رکھݨ ڳئی ہیں۔ گرمی ہے؟ کتھے گرمی؟ گرمی کتھے ہے؟ اݙو ودی ہے۔ تیں ݙٹھی ہے گرمی اڄ؟ ودی ہے؟ نہ، نہ، تیکوں لڳی ہے گرمی؟ کیویں لڳدی ہے گرمی؟ گرمی تیکوں چاہ آہدی ہے؟ ہاں۔ چاہ آہدی ہے؟ چاہ آہدی ہے؟ کش نہ آہدی؟ اچھا۔ توں روندی آویں، گرمی جو لڳدی ہے؟ تے یارو، ہݨ نا موٹر سائیکل چھکݨ ویندا پیاں دکان کیں۔ پہلے ٻیا ہک واری انہیں کہ جو لاوݨ بھل ڳئے، انور کے ٻئے پاسے لڳا ڳئے پنچر لاوݨ والا، تے ہݨ انشاءاللہ لڳا کھڑا ہوسی۔ یار ہݨ نا پنچر لڳ ڳئے تے ہݨ ڈبے شبے لڳے کھڑن موٹر سائیکل تے، ہݨ ویندے پئے کھیر چاوݨ، کیونکہ بھرا کوں حالیہ ہفتہ ݙیڈھ لڳدے مکئی دے، سورج مکھی دے پاݨی تے۔ یار اڄ نا ݙیہاڑ زیادہ برا گزرے، ٹینشن وچ گزرے، فجر فجر نال تے ٹینشن تھی ڳئی۔ ویڈیو پہلے جیڑھا فجر والا ولاگ چڑھیے میں او نا کل والا، او نا پہلے غلط طریقے نال اپلوڈ تھی ڳئے۔ تے پچھے اوندے گھنٹے وچ تقریباً 200 دے کولو کولو ویوز آ ڳئے، لیکن میں وت ولا ڈیلیٹ کر چھوڑیے، ولا صحیح طریقے نال اپلوڈ کیتے، لیکن جوں ہی ولا اپلوڈ کیتے میں نا ولا اوندی ریچ نہیں تھئی۔ تے اوندے بعد ولا لیلے بیمار تھی ڳئے۔ تے ہݨ ڈاکٹر کوں ݙکھائے سے نا، انہیں کہ ہک تاں بچسی، لیکن ٻیا مشکل ہے، او نہ بچسی۔ اوندا 96 تے ٹمپریچر۔ تے انشاءاللہ ملسوں کل دے ولاگ وچ۔ تے اڄ دے واسطے اللہ حافظ۔ ہݨ اکھیں میݙی لائٹ آندی پئی، اڳوں نظردی وی کجھ نہیں، کتھاں وداں، کیویں وداں، کوئی پتہ نہیں لڳدا۔ کل ملسوں انشاءاللہ۔